ماما مش هقدر احس في الساينس، هتحلي لنا حلت انا حضرتك ده اللي هو في المراجعه دوت بعد كده اهو دوت المراجعه هي اللي بتحلها ايوه واحنا حليناها من الاثنين خلينا في بس هكمل يعني انت اهو بتاعت الميجا هي في كوالتين ده بتاع المدرسه اللي حضرنا شفوي ميس مفيش صوت يا ميس مفيش صوت يا جماعة مفيش صوت صح استنى حاجة بس مش باين يعني مش طب
اه حد يقول للميس طيب ان مفيش صوت. مش صوت. ايه ده في صوت؟ اه كده في صوت. اه كده في صوت يا مستر. كده في صوت كده؟ اللي بيقول مفيش صوت. اه. كده سامعني؟ لا لا ايوه كده في صوت كده في صوت. اه. طيب. اه. اوكي اللي كانت قدامنا الشاشة السكرين اللي كانت قدامنا دي هي ايه؟ قلنا دي الامبورتنت لوز والميجرنج يونتس اللي ممكن نستخدمها. كويستشن نمبر 1. ذا اوزليتنج بودي موفز at the two sides of its original position or rest position. So its velocity. The velocity بتاعته هتبقى ايه؟ في عالية ممكن ترد عالية قلنا the oscillating body moves at the two sides of its original position so its velocity أنا ال velocity بتاعته يحصل لها يا شباب increase when he goes far from its original position وبيحصل ايه ال velocity reach maximum when it pass through its original position تبقى الانسر A A و C تاني هلاقي الفلوستي بتاعته decrease when it go far from its original position we will reach maximum value when it pass through original position. Question number two. Question number two. الناس اللي رفعت ايديها سوين حاضر نور اوكي 0.1 نور نور 0.1 divided question number 2 صح بيقول لي if the periodic time يا نور of an oscillating body كام 0.1 second then the number of complete oscillation in one minute is هنا يا نور تبقى 6 طيب هو هنا عندي نخلي بالنا شباب ان التايم ان سكند شكرا يا نور التايم هنا ما بيبقاش عندي تايم بالمينت انا عندي التايم بيبقى ان سكند ان طيب كم يا ان 600 كومبليت اسوي اكسلنت ان اكسلنت ان ميرسي يا ان هنعمل سوري ان بتقولي ايه ما سمعتكيش لا كنت اقول هنعمل 60 سكند ديفيجن 0.1 سكند 60 اكسلنت 60 ديفيجن 0.1 سكند Excellent, Anne. Thanks, you. طيب. Question number three. If the time of amplitude of an oscillating body is doubled, then the time of complete oscillation increase كام؟ ملك. Double. Excellent. Thank you, ملك. يبقى دلوقتي شباب لو time of amplitude increase to double time of complete oscillation increase لكام للدبل برد طيب question number four the wave is a disturbance that propagate and transfer energy مين يقدر يقول لي حمزة حسن the direction of propagation
the direction of propagation. Excellent. Shukran, Hamza. Number five, if the distance between the center of the third rare fraction and the center of fifth rare fraction on the wave propagation is 20 centimeters, then the wavelength of this wave came. The wavelength هيبقى كام يا شباب؟ أحمد كام يا أحمد؟ هتبقى ثانية يا مستر. Excellent يا أحمد. Thank you. شكرا يا أحمد. برافو عليك. أوكي يا شباب. Number six. The double of the horizontal distance between crest and the trough of the transverse wave is known as. Ha. مين يا شباب يقدر يجاوب؟ مالك وليد؟ Wavelength. Excellent, Malik. Thanks, Malik. Number seven. All the following are examples of oscillatory motion except. All the following are oscillatory motion except. Yalla, Alia. Alia. مش سامعك يا علي. بتقولي عليا؟ طيب غالبا صوتها راح. طيب جمانة. موشن اوف كار. موشن اوف كار. موشن اوف كار. ثانكس جمانة. شكرا جمانة. نمبر 8. The frequency of an oscillating body in megahertz if the periodic time is 0.2 second. Ahmed Mustafa. Ahmed. Rakam D, ya mister. Rakam D, ya mister. Leia 5 by D. The frequency in megahertz. لو البريودك تايم 0.2 ميجا هرتز. لا غلط يا رقم دي مش دي يعني 5 باي 10 باور نيجاتيف 3 صح؟ طيب ماشي. ما انا قصدي كده. عمر عمر حسن او حسان سوري. حسن يا مستر حسن. ماشي حبيبي. ما عايز النمبر 8 ايه بقى يا عمر؟ يلا 8 بيقول له اهو قلناها بي كانت بي مش دي صح؟ يبقى انا سمعتها. طيب اللي بعديها نمبر 9 تابع كان قاعد بيقول بي سواء عشان الدخ بس. لا the ratio between بس the ratio between the time and amplitude to the time of complete oscillation equal. كريم بس وانا مش فاهم سؤال نمبر 8. نمبر 8 هو مديني بيقول لي عايز الفريكوانسي of an oscillating body in megahertz if the periodic time 0.2 من megahertz للهرتز بعمل by 10 power negative 6 هتبقى 5 by 10 power negative 6. اوكي يا كريم؟ ايوه مش عارف برضه مش فاهم برضه يا مستر.
طيب بص يا كريم، احنا قلنا من الهرت من الكبير من الصغير للكبير ومن الكبير للصغير، الميجا دي اصغر من الجيج اصغر من الهرتز ولا اكبر؟ اصغر. اه لما بحول لا هي اكبر من الهرتز. ميجا هرتز من كريم انت معايا؟ ايوه مع حضرتك يا مستر. طيب ماشي يا كريم، ثواني يا كريم خليك معايا. طيب هرجع لها كريم. حاضر اوكي. The ratio between the time of complete of amplitude to the time of complete oscillation equal. مريم one to four. One to four. Excellent مريم، شكرا مريم. يبقى هنا الـ ratio between the time of complete amplitude sorry time of amplitude to the time of complete oscillation equal one to four. Number 10. The compression in the longitudinal waves is equivalent to. هيبقى equivalent لإيه يا شباب؟ نور نور كريس. اي نور سامع كريس انت ترانسيف سوري نور مش سامعني. نمبر بي نمبر بي ترانس ان نمبر بي سوري بي ولا دي؟ نمبر بي بي كريس ان ترانسفير سويف بي. اه برافو نور اكسلنت. Number 11. All the following are electromagnetic wave except. All the following are electromagnetic wave except. Electromagnetic wave except sound wave. ده مين اللي بيجاوب؟ مين اللي جاوب عشان نعرف بس؟ قلنا all the following are electromagnetic wave except mean sound wave mechanical wave يا شباب. Number 12. The distance between the centers of the second and fourth compression is عمر حسن. مستر مش فاهم السؤال ده اصلا. مش فاهم السؤال هنا ده اللي هو نمبر 12 يا عمر. انا يا عمر نمبر 12 بيقول لي هنا distance between 12 the distance between the center of the second and fourth compression. من السكند للفورث يبقى في كده هنا كام ويف يا عمر؟ 2. يبقى هنا two. ده هيبقى double wavelength. شنو قلنا هي الويف لينث في اللونجيتيودنال؟ هي الديستانس بين تو سكسيسيف كومبريشن اور تو سكسيسيف ريفراكشن. ها معايا عمر؟ طيب هو هنا كده عامل بقى كام ويف؟ ايوه معاك عامل تو ويفز. ها يبقى كده هنا الويف لينث هيبقى دبل. هيبقى دبل اوكي. هتبقى دبل ذا ويف لينث اوف لونجيتيودنال يبقى في. تمام اوكي تمام شكرا. نمبر 13. The result of multiplying نركز على ده شباب شويه. The result of multiplying the frequency of an oscillating body by its periodic time equal. N. ايكوال وان عشان في انفرس بروبورشنال ما بينهم. برافو عليكي.
equal 1 هي equal 1 عشان في ما بين الفريكونسي والبريديك تايم انفرس بروبورشن equal 1 لان في ما بين البريديك تايم وال الفريكونسي انفرسلي بروبورشن. طيب نمبر 14 the periodic time of an oscillating body which make 240 oscillation in 1 minute عمر عمر الهلالي عمر ثماني the periodic time of which makes hi mister hi عمر الانسر تبقى حبيب the periodic time of an periodic time of oscillating body which one make minute 0.25 b نمبر بي اكسلنت احنا عملنا ايه بقى يا عمر دلوقتي احنا جبنا التايم ان سكند ال1 مينيت ايكوال 60 سكند اللي بقى البريودك تايم ايكوال تايم ان سكند ديفايدد النمبر اوف كومبليت اوزيليشن ال60 ديفايدد 240 تطلع 1 اوفر 4 اللي هي 0.25 سكند. نمبر 15 ذا سمبل هارمونيك موشن از ان اكزامبل فور اني تايب من الموشن محمد عادل طيب هون سامعني محمد نورين